السلام عليكم ویلکم ٹو کے پی کے بیوٹی چینل کے سردار کلے اتون کو روانی خیر سرا پروگرام تھا پروگرام تھا نا دس اعتماد ہے سنگر تو یہ ٹریٹ تھا روانی جبران ٹریٹ رکھے او یو ٹریٹ رکھے اگے بھیج کنے ڈیمو پروگرام تھا روانی کمن لس نا مجلس نہ نہ سمنا نو نہ دس پروگرام ہے او یو ٹریٹ رکھے او ٹریٹ ہے نو سو خیر سرا دو مرگری روان دی تاسو ته واړه غونی کی ویډیو هم ریکارډ کړم یی ٹریٹ خو بره بلډ دی کنه تا ویل تنگو نه کله کاغه پوی کړه سړی مړه جا شاته نه راګه سوک به شاته نه پخله وای یار وی او روسه مو سره اوسه شاو ته ګلو دغه د خیر سره جلوزه تر ورسېدو دا مټتي نوستي زه ما نشور دغه تاسو کی امیر امیر سر امیر امیر ګل نذیر ودر ودر جی مې هو یا مارا دوست امیر اور یہ ہمارا تین اور دوست ہے درمیان میں جو بیٹھ ہے تو ایسا بلیک ہے یار ایسی دے آپ نہیں دیکھ سکتے یہ جو ہے نا پاکستان جھنڈا جو ہے نا یہ ہمارا ٹریٹ والا باس ہے ابھی جو ہے نا اس کا ذمہ دار آگا ہے آگا آگا وہ پیچھے ناچتے ہیں اور یہ جو ہے نا امیر ملنگ ہے کل جو ہے نا اس کا کام ہے پیزا کے لیے ٹریٹ کے لیے جانا ہے اس نے جو ہے نا گدا بھیج رہا ہے اس نے گدا بھیجا اچھا ریٹ میں بھیجا اس نے گدا اس میں جو ہے نا ٹریٹ دیتا ہے ہمیں اور کتنے ملیا تھا آپ کو ویڈیو پسند آئے گی عامر کی طرف سے ہمارے لیے بس میرے طرف سے ٹھولو تھا سلام اچھا سلام میرے طرف سے ٹھولو کو سلام شیرا اور جبران کی طرف سے نیمو کو سلام او نیمو کے سلام جبران ادا سلام جانے امیر تو میرا غار ہوتا ہے دادا و سلام خوبا جائے جرمانہ کڑی رون یو ٹریٹ دیو کا ٹریٹ پلیٹ دیو کا سدے بھائی کی رون دو مویا پت بہم دریم دریم کلپ بورے اور اور اسی دو مجر بازار لا کھڑا بڑ گیا چھ رون ہے چھ رون ہے اس تیر رون ہے چھ کائی پمو کے گائز لگاتا پدغ جبران بو ننی سیتا ون کا تے کو کا استرون یو دا جبران نو تا وی وی چستی ما کا وے کورا دا جبران بو تا ون کی گی یہ امین استی تو سے گولا او منے دا یہ ہا دی سرور بڑا ہے تے پدا گوڑی کی نا گڑ ما خبر گئی استی دیر وقت تیر کھڑا ہے جبران جی گم دے گلے دے مورے اچھی چتا پر بچا با خوشا او با مارا ہو جا مخدا بند کم مس مجھے دے کھٹکو پٹکی طرح وہ رسی دوں کھٹکو نشونا ابھی طرح وہ رسی دوں چیتا ہی کھڑا ٹیشن کی اوڑا ٹیشن طرح وہ رسی دوں آسے پبی بھائی بچا لے کئی شارے ماں کوا خودے رے پنے کھا کھا کھیلو سنا ماں شروع ابھی زیادے
پاکستان کے ناصر القزی دو بوٹی بھی تا کر کے کھڑا دو بستری جی ہاں دو بھی چلا دو بوٹی بنا رہے تھے اوپر مشور دے رہے ہیں دو بوٹی میں او کر دے رہے تو چار روڈ رتا جوڑ کما ہوتا دی بل میں تو پاس کو دو تو بس بنا رستا کھڑ تا میٹی کا ویر کا دار سے کڑی دی دی بل میں تے پیا پ موچو پاسل میں اوپر اس سوچ موبائل دے خدیر پٹی نہ ڈائریک پل لو والا مائی میں بل پاس کو بار روڈ رہے پاوے او پاس سٹیشن مو مجھے بل لگا ساو دو بو دو پریس کے سفرے بے بل پول لگا تا چی ہار تا ڈائریک خبر ہے لوڑو کہیں سکے دیرہ کڑا خمانو ابھی لی دو پورا ملک تارا گلے ہمان ترچیو دیش کلور موردوی چودا ہو سوکا دو دے دگا سشای ویستل دگا شاشی تارا ہوگی ابو تولو تارا ہوگی مخون دیکھ سنو مائے دے ماتی سیدے تیر جنو مور رہا او ویڈیو باباند کو بیا مین اوالی گوری نستری جی دو خار و خار دے مورا ورے سی دو خار अरे तो मोए का पीस दे रखो ली दो खुबा पीस वो आप दूर कौन जाला के क्या चीज होंगे तो उगरा रखा ला छे बने भी ना ना दे रखा ला बास गरे आ मुझ रोलू हाँ मुझ रोलू अन्य वाला वेलकम अलग तो बस ये दार वाला चले औरों से तो क्या लगे चले शुरू दा का ना औरों से क्या رساچا پوڈر تو رول ماں بیٹا آخری پکے گیر کے بس وہ گودا ہو تو کہیں خرچے ہو گئے جبران صاحب دے وقار الدین صاحب خریداری بنی آسان تکلیف تیر کو ڈاکٹر نور کسان اور رنگ کو آرو سی ہاں شیر علی تب کیسے آئی زرخان در روان دے سوز برو تو وہی کا نا سوچ کئی جیسا شہ ہوتا آڈر داغا دیزار خان دے رو رسی جو ہاں ہاں گرسے اتر والا کرسے روڈ برابر درخوان در وہ رسی دے دگا شکر ہے آ
درخوان دے را ور سی دو سرا جی کو نے آرڈر ام ریڈی دے تو آرڈر ریڈی دے ہاں او درخوان دے سے خپل پیلٹ کی نہ وے کنا زرخان دست اخبال پیلت نیش دو کی نوا ویلی وی چه چا چای وز کلم اخو چا بودا ده اوی نی چای پسی را خوشی کردی ده تا پیلا ریدی که بل چه تا تیاره ویده تیویر گی سیدھا گیا ہے ہاں خیر پیزا ہم تر کھا رہا ہوں لوگ رہے ہاں چکا ہوئی اوکھا اوکھا نوز پیزا چینج شو لگا پیزا شا پخلی گرمی دا زکا روچے مو پڑا ہے خیر سارا مزہ ہوگا کھیٹے مو رہوا تھی نا کھیٹا جا رہوا تھا لوگ رلو شیو کالی شو شیر علی مزہ ہوگا مزہ آئے گا نا اللہ پامان السلام علیکم.